Çalakvan û rewşenbîrên Kurd yên Rojavayê Kurdistanê tevî jiyana derbederî û penaberiyê dûrbûnê ji welêt di kar û behremendî û xizmeta civaka xwe de berdewam in. Li her cihê ku lê dimînin, rol û bandora xwe dikin û herdem hewlên avakirin û serkeftina civaka Kurdî û gelê xwe didin. Çalakvanê Kurd Nûr Şewqî kurê bajarê Serê Kaniyê Rojavayê Kurdistanê û li kampa Daraşikranê niştecî ye. Duwarê geşepêdana mirovî de kar dike. Lê dwaneka taybet de behsa programa geşepêdana mirovî û sûd û bandora wê li ser mirov dike. Dema dawî de em bêjin miletê cîhanê bi ser wê vebûn. Ew jî piştî ezmûna ne baş ketnekê, ew ezmûna ketin ku ev geşepêdana mirovî navê wê kirin tenmê beşeriya geşepêdana mirovî. Le belkî ji kevin de li cem xelkê bi nav nedim bû. Ji ber bi mirov re yani. Bêtir bi ezmûnê ê bi tengaya yani tiştê wê derdkeve ku ji bo durustkirina mirov. Fe ev geşepêdana mirovî bêtir ez ser wê ana dişiwirim. Wek em bêjin belkî wexta dest pê kir ne zaniyariyek bû. Li gelek zaniyarî ketin xizmeta wê. Wek em bêjin programînka zimanî û adamarî bermece lugawiyê li Esabiye tetwîr zat e em bêjin قوانين الطاقة قوانين الجذب ياساين قردونية قوانين الكونية بيتر كتن خدماتها بقش بيتر بمروف قريداي مجي مروف قريداي انه تشاو مروف بيش كذا تشاو مروف كان به ارمانجي خونا درست بك تشاو كار به جيب بك تشاو كار بلان اشخر دينه دجيانا خدا نور ارمانجا خواج کارو بلاف کرنا وې د جواکا کوردی ده د خویانی او د بیجه پروژه کویا نوجی د دربارې ده هيا پشتی شوپاندنا 4 سال و زیده 4 ساله کاچما و ملت اف زانیاران نزان بنیان نخاسم دست به کردی کر من به عربی کر پروگرام آنم آماده کری بناوی تراستیا جیانی ما خلقنا آماده کری جیره فقناغ یکمین محاضر کری 15 خلق شوقی لدوانا خدا قناغن فکرنا گشپیدانا مرووی شروفت که و دبیجه اف زانست جواکا کردی و پیشکتنا مجی و پلان مروف دجیانه ده پرگرنگه در باسمونا وی دناوا جواکی ده ارینیه بهتر پروگرامی ما هر خلقه کی از بابته کی شروفت کم او بابت جیو کم بیجن ناسنامه وی تعریفه جیره اف قناغه یکمین قناغه دیمین پشتی 15 خلقه مشق هر بابتك هي او بابت جي بيتر جوري وان هنا هر جوري كوي مشقي وي هنا دفي مروف بابندي وي بتاكو كار بيجي استكي فيدا وكو سوداكي شخوار جوي زانياري درخه كو جيانا خبراسي كار قش بك جيانا خو كار خوش بك اف خلق دفي ازمونيه درب ازمون اطفال خلق يمشي جيانا خو خوش بك يعني تقلك قاعدين تكسر دند نزانن يعني ارمانجك درس بكن شخوره نزان جيانا وان درباز بو نزان چخواستن لپاش خود نر کامه چپ جی کرد تشک بان درباس نابه لخلق پیش کتن دریا ویزانیانی اجید خوازم خلقین بهتر پیش کفن افزانیان شخور بکن ریکک يعني نور شوقی لسری کانی آنگو آشوکانی کو پایتختا امپراتوریا میتانی بو د سال 1972 داش دایک بویه نویسکار و شانوگر جی چالاکی و برهمنوی هنه مینا کوم چیروکه کردی بناوی ابقو کردیین یتشمس هاتیه چاپ کرن هروها قیدن جقشای آنگو قیود المنجلید قطة مخصية الصعود نحو القمة هروها لكولينك بناوي مريكن شكستي رومانك بناوي حفت خلا هنا لتفجي نهاتنا چاپ کرن هروها چالاکی و برهمنوی لکامپا دار شکرانو لهولری دروی وان جیهنه گلک چالاکیانج بو خزمتا گلی خواه مینا پرانیا چالکوانان روشنبیرین کرد ین پروری گل ولاتی خواه پیشکش دکه ددانه ده بردوامه هول ده کو گشپیدانا مروویجی وک زانسته که جه خواه د جواکا کردی ده بگره علی عمر رادیو ریباز